چیک کرو خالی۔ ادھر اے جیپاں جیڑیاں نا، اے کافی زیادہ ہیں۔ حسن صاحب اجے کوارے نے۔ یہ گل ہے۔ ایک لوڑو جی رشتہ ہے۔ ہاں۔ ٹھیک ہے ایکسپیرینس۔ کیا بات ہے جناب۔ السلام علیکم پبلک، کیا حال ہے ساریاں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ میں چوہدری انیس، تساں تکی رہے ہو یوٹیوب چینل انیس سکواڈ۔ جناب والا سیکنڈ ڈے ہے ساڑا سفر نا۔ اس ٹائم میں موجود ہاں مظفر آباد نے اندر۔ صبح صبح نا ماشاءاللہ ٹائم ہے اور سارے پہلے میں نا اے نظارہ چیک کرو۔ یقین کرو کہ اتنا خوبصورت، میں جلے جاگیا سا نا، اولا جڑا سورج ہے او طلوع کونی ہویا سی، لیکن ہن تکو ہاں کیا ہی نظارہ ہے ماشاءاللہ۔ دریا جائی رہیا ہے اور خاص کری مظفر آباد سٹی جڑی ہے اس ٹائم میکی تقریباً تقریباً ساری جڑی ہے او دسنی پئی ہے۔ میں نا صبح صبح نا ماحول ہے، سردی یقین کرو راتی اتنی زیادہ سی کہ اساں کمبل رکھے، باقی دوست احباب سارے تیار ہوئی چکے ہیں۔ اور اج نا جڑا ساڑا سفر ہے نا، او جناب بڑی ایک خاص ہی جگہ نا ہونا جڑیا ہے، جسا کہ اس تھمبنیل تکی ہندا ہوسی۔ باقی میں نا کہ چلنے ہاں ہن سارے پہلے تے اس سائیڈ اگر دسو نا، شہزاد صاحب ذرا اچھو جناب، اور اپنا جڑا ایکسپیرینس ہے نا دسو کہ السلام علیکم جی پبلک، I hope everyone's okay. اچھا جی پبلک، جتھے تک اپینین ریویو نا تعلق ہے جی، بہت سوہنا علاقہ جی۔ بالکل۔ جنت نظیر ہے جی، جس طرح میں لاسٹ ولاگ بھی آکھیا سی۔ ہاں۔ بہت مطلب ہے خوبصورت علاقہ، مطلب ہے کہ بیان صبح ہے۔ ٹھیک ہے نا؟ تے اتنا بہترین صاف ستھرا ماحول، بہترین، مطلب میں یہی آکھساں ہر بندے کی کہ آؤ۔ بالکل۔ جس لے میں تے انگلینڈوں آیا، بندے یورپ تو جتھوں مرضی آئے چلے، اپنے سوہنے پاکستان کی پہلے تکو۔ یہ گل ہے۔ اساں یورپاں چ پھرنے رہنے آں، کہہ خیال ہے جی، لیکن اپنا پاکستان اساں تکیا ہی کوئی نہیں۔ یہ گل ہے۔ اپنے پاکستان کی تکو جناب عالی، ساڑا پاکستان بہت سوہنا ہے۔ جی، جی۔ بڑیاں جگہیں ہیں، کشمیر، میں آنا کہ جنت نظیر تے اس کی کیا بات ہے۔ اس نظارے نی میں گل بانا چاہو۔ یقین کرو کہ بہت ہی خوبصورت ہے۔ صبح صبح جلے جاگے سن، اولا ہے سورج طلوع ہوئے کونی سی۔ تے بالکل جناب، تازہ ہوا اس ٹائم چلی رہی۔ میں آنا جی ہن بھی بہترین ہے، فرسٹ کلاس۔ باقی جناب چلنے آں اساں، اج نی کیا کوئی روٹین ہونی ہے، تو لازمی جناب دسنے آں۔ اور جنہاں ساڑے چینل کی سبسکرائب نہیں کیتا، انہاں کیا ریکویسٹ ہے کہ ساڑے چینل کی سبسکرائب کری نا، اس ویڈیو کی لائک لازمی کرو۔ سانا احسن جی، شہزاد صاحب، خرم صاحب، جڑا کہ مسے کیمرہ مین جڑا کم ہے، او سارا انجام دینے پے سن۔ اس سائیڈ اگر تساں تکو نعیم صاحب، اس نے بعد حسن صاحب۔ جناب، کیا جا گزریا دیہاڑا پہلا جڑا آ؟ خیر، سارا سفر بھی سارا گزریا، یہ گل ہے۔ اور اج دا جڑا دیہاڑا ہوسی نا، اج اساں مزید سفر کرساں اگے۔ اور باقی ہوٹل بارے سے سنا جا، ماشاءاللہ بہت ہی بہترین سروس ہے انہاں نی۔ اور لازمی جناب وزٹ کریں، ریٹ جڑے انہاں نے انتہائی، انتہائی مناسب ہے، سمجھی گئے؟ اور ساڑے دوستاں نا بھی آیا ہے، تو جناب لازمی اتھا اچھو اور ساڑے چینل نا ناں سے مزید کوئی تقریباً 50% سے ڈسکاؤنٹ لبسی۔ سو جناب تیار ہونے ہیں، پھر اساں چلنے ہیں، سارے ناشتہ کرنے ہیں، پھر کیا کوئی سین بننا ہے، وہ جناب سے دساں۔ اے تکنے پے جناب، ہن چلنے آں اساں تاج محل ہوٹل ہے اتھے۔ اتھے اساں راتی سٹے کیتا سی، یقین کرو کہ جلے میں ادھر اچھنا مظفر آباد، اسے ہوٹل کی چوز کرنا وا۔ کیاں کہ ایک تاں انہاں نی سروس بہت چنگی ہے اور ماشاءاللہ ریٹ بھی انہاں نا بہت ہی زبردست ہے۔ اس سائیڈ بھی کافی ہوٹلز ہیں۔ سو اے صبح صبح نا ماحول ہے۔ چلنے آں جناب، ساڑی گڈی مشا کیا ادھر سی؟ گڈی ادھر ہی ہے، گڈی جو رہی ہے۔ ہاں، گڈی چلنے آں، کیونکہ راتی یقین کرو، اساں کوئی بلے بلے ٹرنے ٹرنے بہت دور نکلی گئے ساں۔ ہاں، راتی او سامنے تک پل ہے، اس نے گئے سے۔ ہاں، اتھوں کے دسنا وا۔ بہت دور ہے، او تکنے پے، او تھوڑا جہا ہوتا ہے۔ اتھوں کافی دور ہے، مشا کیا 3-4 کلومیٹر دا ہوسی نا، اندازاً۔ ہاں، پر راتی پتہ کوئی نہیں لگا ہے۔ یہ گل ہے۔ ہاں، سوہنا موسم۔ بالکل۔ راتی یقین کرو اتنی ٹھنڈک سی، اتنی ٹھنڈک۔ اساں کمبل گھتے ہوئے سن اور کمبلاں وچ بھی سردی سی۔ جی جناب آئی چکی ہے اور باقی تساں اگر جا ویو اچھنا سی نا دریا نا، وہ ہے دس نے۔ جناب ٹورسٹ، انہاں نے پوری پوریاں بساں آئیاں ہونی اس ٹائم۔ یہ تکو ساریاں بساں جڑیاں نے، اے ٹورسٹاں ہونیاں۔ سامان شمان لدے ہوئے نے، ہن صبح نکلسن۔ اگے پھر نیلم، اس نے بعد اپر جا کرن شرن، اس ایریے جڑے ہو جاتے ہیں۔ تو آئی چکے ہیں اس ٹائم، چلنا ویسا کوئٹہ کراچی کیفے۔ آج اتھے ہی ناشتہ کرنا۔ اچھا۔ پنڈی کیتا سی انہاں نے ناشتہ، اچھا، یہ انہاں نی اپنی برانچ ہے۔ بالکل۔ اے تکو، یہ سارے جناب سیاح اتھاں نے جڑے فیمس ہیں کوئٹہ کراچی کیفے نے پرانٹھے۔ بالکل جی، اساں پنڈی بھی کھادے سے۔ اچھا۔ خان بھی آیا ہوا ہے۔ ہاں۔ انہاں نے ہر مطلب ہے کہ ٹاؤن وچ، ہر شہر وچ برانچ ہے، بڑا بالکل، بالکل۔ خوبصورت ناشتہ۔ چیک کرو جناب، بالکل ہن تازے تازے بنائے نے۔ سو ہن سارے کرنے ہیں ناشتہ، اس نے بعد نکلنے ہیں اور ایک بڑی سپیشل چیز اساں سے دسنے جلنے ہیں، لیکن سارے پہلے ناشتہ کری نا، پھر اساں چلساں۔ اے جناب جیپ چیک کرو خالی، ادھر اے جیپاں جڑیاں نا، اے کافی زیادہ ہیں۔ اور اس نے بعد ہن اساں چلنے ہیں چیئر لفٹ۔ چیئر لفٹ۔ اس نے بس بہنا ہوا ہے ساریاں۔ مینول جی ہے، خطرناک بڑی ہے۔ خطرناک بڑی ہے۔ او اک بندہ جیڑا ہے نا، او اس کی سکے پھیرنا ہوئے، او جنریٹر لانا۔ مینول ہے تے دعا کرے ساڑے واسطے۔ چلو، یہ دریا نہیں، اس دریا نے اپنے سے جاساں۔ ڈرون شاٹ بھی انسان نال سے دسنے آں نا کہ سارا جیڑا ایکسپیرینس ہے، او کیا جانا۔ جانی بھی ہے پار۔ ہاں، بالکل، میں سو دسنا ہے نا۔ وہ تک نہیں پے ہو۔ تے باقی، حسن صاحب، کیا نہیں اتساں؟ بہت زبردست۔ بیسو۔ جی، زبردست۔ بیسو۔ ہاں، مزہ آ رہا ہے۔ اچھا، اور پبلک کی کوئی گل سی دسنا چلاں کہ جناب، حسن صاحب اجے کوارے نے۔ یہ گل ہے۔ ایک لوڑو جی رشتہ ہے۔ ہاں۔ چلو۔ مہربانی کرو، تھینک یو سارے بندے۔ ہاں۔ تے یار، کچھ کرو۔ الا، کیا عمر ہوئی ہے نے؟ عمر کتنی ہے کوئی ہے جی؟ 30 سال ہے۔ 30 سال جی۔ ہاں، 30 سال۔ لگنی تے نہیں ویسے 30 سال۔ نہ، 30 نہیں، 17، 17، 18۔ سارے دیہاڑا راتاں بائی تے مالا بنی جانی ہے تقریباً 42 سال۔ چلو، اللہ بہتر کرے، انشاءاللہ جڑا لکھی ہوئی جس نے ایک اور جیپ اساں تکی ہے، اے چیک کرو۔ اور اس نال ہی اساں بن چلنا میں۔ اور جلنے آں، ماحول سے دسنے آں کیا کوئی شغل میلہ اور خاص کر ڈر جڑا نا می بڑا لگنا ہے، علاقے کہ اے جڑا دریا ہے نا، اس ٹائم فل ہے جناب، ایک کانگ سا اس کنے نو جائی رہی ہے۔ اے تکی رہے ہو، او واپس آئی رہی ہے جناب۔ چیئر لفٹ نال بن دریا سو تکنے اتھوں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اتھا بڑے بڑے بندے نی بس ہوئی جانی ہے جسلے اس دریا اپروں گزرے۔ فی الحال تاں خالی ہے، لیکن اساں چلنا ہے۔ سارے اس نے بہی تے پار جاساں، پھر واپس راہ مڑی جاساں۔ اے تکو۔ چلنے آں جی۔ سارے پہلے تساں دسنے آں کہ چلانے کس طرح ہیں، ٹھیک ہے۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کہنے پھر جڑے ہو؟ چلو، سو ہی سونا۔ ہاں۔ تکو، تو سارے ڈرنے ہو تو میں، چلو، میں شروعات کراں۔ اللہ، اللہ۔ شیشہ اپر کری۔ ٹھیک ہے۔ نہ، ٹھیک ہے۔ ہن جناب، چلاسن اتھوں مینول، تکی رہے ہو۔ صحیح پکا کم کرے۔ پھر اس چیز استاد جی۔ جہاں کوئی جنریٹر وغیرہ، وہ چیز کونی نے، ہتھاں نال سارا کوئی پھرسن، نال میں اسی دسنا آیا۔ فی الحال تے دھکا ہی لگنا پیا ایک قسم نا۔ واپس موڑنے مارے۔ ہاں، اج تو چڑھائی پینی ہے نا۔ اوئے، اوئے، اوئے۔ اے بھی ایک سائیڈ لفی بھی نہیں لگنی۔ استاد جی، منیو پھرسو، منیو چڑھائی بھی جلا لگسی۔ ہاں۔ سینٹر وچ، اچھا۔ او جناب، تکی رہے ہو، تقریباً پار پہنچی گئی ہے۔ ریڈی ہو سارے؟ ڈر اتنا کوئی نہیں لگنا۔ ہاں جی، چلو۔ اس ٹائم جناب خرم صاحب اور نعیم صاحب جو ادھر شو ہاں۔ اس ٹائم کیا کوئی سنی فیلنگز دسنا چاہوں کہ دریا اس ٹائم یقین کرو، دریا اگر نیلم والی سائیڈ آئی رہا ہے تو اتنا شدید قسم کا جڑا کہ اگر پچھے بارشاں لگی ہیں تو خرم صاحب، پچھے ولاگاں کافی گھٹ ہیں کہ زیادہ جڑے ویڈیو سارے بنانے ہونے سن، یا بنانے ہونے سن۔ کیا خیال ہے سر؟ چلیے۔ فی الحال تو بہت مزہ آ رہا ہے جی۔ ہن دیکھو، اس کی انجوائے کرنے آں، اس نا کیا کچھ اساں کی تجربہ حاصل ہونا۔ اچھا، نہ، نہ، وہ لے ہی گئے ہیں۔ سارے ادھر پار اساں پار جلساں۔ بیو۔ باقی جناب، ہن، اوئے ہوئے ہوئے، یہ تو نہیں پیا جی۔ یا اللہ ہے۔ یا اللہ ہے، یا اللہ ہے۔ کدھر بھالیا ہے؟ جدھر نیوی سی۔ چار بندے پہ اساں نا۔ ایزیلی۔ ہلی ہے پوری۔ پوری ہلی۔ یہی گل ہے۔ حسن نال فرق پینا، ادھر لمبی کی ہے۔ بیلنس برابر۔ بسم اللہ کرو جی۔ میں اساں پار جاساں پھر مڑی ساں۔ یا اللہ خیر، یا اللہ خیر۔ آواز صحیح نہیں ہے۔ اوئے ہوئے ہوئے۔ بڑی خوفناک آواز ہے جی۔ خوفناک آواز ہے جی، اللہ پاک خیر کرے۔ ہاں جی۔ بہترین، زبردست۔ بہترین۔ سارا ایک باری دسو میرا کیا حال ہے۔ اے جناب چیک کرو۔ کیا ہی بات ہے میرا۔ آخرکار الحمدللہ جی، الحمدللہ فائنلی سب پہنچی گئے ہیں۔ اور جہاں کہ اس طریقے نال ڈر خوف، وہ چیز کونی سی۔ الحمدللہ۔ اپنی ڈیسٹینیشن پر پہنچ گئے ہیں جی۔ چلیے جی۔ چلو جی۔ ایویں ڈرنے سے سارے تساں۔ نہ، نہ، کوئی نہیں، اتنا ڈر کون لگنا ہے۔ تو جناب چلنے ہیں۔ اوکے جی۔ بڑا مزہ آیا جی۔ بڑا مزہ، جی جی۔ بہترین نظام ہے۔ دیکھو، پانی ویسے کافی تیز ہے جی۔ پانی تیز ہے تے نالے میں آنا کہ ایک تاں بندے راہ پار ہوئی جانے، دوآ نظارہ جناب۔ نالے ذرا شغل میلہ، بہترین بس۔ ہاں، ہاں۔ تے میں جناب مزے نی گل ہے، بندہ آپے جڑا اس کی پھیرنا پیا۔ موٹر شوٹر کون لگی؟ موٹر شوٹر کون لگی؟ یہ گل ہے۔ کتنے پیسے گھننے جی؟ 20 روپیے؟ پچھے کیا 20 ہے، 30 گھننے؟ یہ گھننے؟ 20 روپیے مال ہے۔ ہاں، ٹھیک ہی ہے۔ سو اے ہے جناب مظفر آباد، دا کیپیٹل آف آزاد کشمیر۔ جلے وی اتھا اچھو لازمی، یقین کرو میں جلے وی اچھنا آں، مڑی تے واپس جانے دل نہیں کرنا، نہ اگے جانے دل کرنا، نہ پچھے واپس مڑنے دل کرنا، کیونکہ اے جگہ اتنی زیادہ خوبصورت ہے، اے تے خیر کچھ وی نہیں نا۔ سو جلے اپر جاؤ، میں تقریباً اس چوٹی پر آیا، کیمپنگ کرتی سی، تے بہوں بہوں مزہ آیا سی ماشاءاللہ۔ اور اساں ڈرون وی اڈاساں، شاٹس کچھ چیک کراساں۔ ہن باقی جیڑے دوست احباب جیڑے پار گئے سن، او واپس مڑی تے آئی رہے۔ ایک اتھا چیئر لفٹ لائی نے، اس نے علاوہ میں ہور تکے کونی خیر ہوسن، لیکن بہت ہی خوبصورت اور آزاد کشمیر نی میں سمجھنا کہ ساریاں تو کوئی بڑی سٹی ہے نا، او مظفر آباد ہے کہ اتھا ایک تاں آبادی کافی زیادہ ہے۔ اے ذرا تکو ہن، اے تکنے پے ہو۔ تے یقین کرو کہ جسا لگنا نا ہی نا وہی ڈر لگسی، او چیز بالکل کوئی نہیں۔ ٹھیک ہے ایکسپیرینس۔ کیا ہی بات ہے جناب، زبردست۔ اچھا جی، اس نا نام ہے نیلم پل مشک ہے۔ یا خیر، پل تے نہیں ہے، چیئر لفٹ ہے نا، پل پچھے ہوسی۔ ٹالی منڈی روڈ۔ ٹھیک، ٹھیک۔ تے تساں لوکیشن آپے تکی گھنو، سمجھی گئے ہو، اتھا لگی ہوئی ہے، جتھا اساں رہے نا، ہوٹل ہے نال ہی اگے، سمجھی گئے ہو۔ تو باقی اج نے کیا کوئی کم کاج ہن، کیونکہ ہن سارے کچھ اساں جا کرنا پیسی نا، مظفر آباد ہی کرنا پیسی، اگے اسی پتہ ہے بارڈر ایریا ہے۔ بالکل ہی ہے۔ ریسٹرکشن کافی زیادہ ہے۔ او جیڑی چیز ہے نا پراپر سہولیات اس طریقے نی کوئی نہیں۔ یہ گل ہے۔ پبلک، میں واپس آیا ساں، سو تکی سکنے کہ کل اساں اتھوں گزرے ساں برج پروں، اور ہن واپس آئے آں اتھے، تساں پتہ کہ باقی ایسکم نا نیٹ ورک او چلنا ہوا، او کم سی۔ دوا نمبر نال جڑا بینکاں وچ کچھ کم کاج سا میں مکائی چلنے آں، اس نے بعد اساں چلنے آں واپس۔ ہن جڑا ساڑا سفر ہوسی نا کہ نیلم ویلی نی طرف ہوسی، او انشاءاللہ نیکسٹ جڑا ولاگ ہوسی نا، اس نے اندر میں تساں لازمی دساں نیلم ویلی اساں ڈسکور اور پھر تساں دساں جناب ایوری تھنگ، او جناب نال نال تساں دسنے رہساں۔ سو میں آنا اس ولاگ کی کرنے آں اتھی اینڈ۔ امید کرنا اے جڑا ولاگ ہے تساں پسند آیا ہوسی۔ سو اس سائیڈ بالکل مین جڑا برج ہے نا اور سپریم کورٹ آف آزاد کشمیر، سو تکنے سو دیا ہوا ہے۔ اس نے بالکل سامنے میں جائی رہیا ہاں اور ہن جڑا کہ ساڑا سفر ہے نا نیلم نا، انشاءاللہ نیکسٹ ولاگ نے اندر پھر دساں۔ ملنے کی ویڈیو وچ، اپنا بہت سارا خیال رکھے، مکی اپنی دعا نال یاد رکھے۔ اللہ سنن والا ہے۔